ہم جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم درگتہا سے روان کا شگوت روان جامعہ مسیح سانگڑا چا صحبہ درت کا گو عید گا خاتون فاطمہ آئی اسکول شاہ مردان شاہ چوک پیر صاحب قلعہ وحید نظامانی چوک اتفاق چوک سبزی مارکیٹ ایم اے جنا روڈ چگوزانہ جامعہ مسیح تالا سپتر روان کا گشتانگ دیانا مولانا عشمت علی مولانا عبدالحمید سکندری مولانا صاحب دین مولانا محمد ابراہیم نظامانی گشتگ واجہ ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسانانی راشونی وسط دیم داتر و واجہ نبی پاکا مدام راستی امرداری کو تر و حاکمہ اسلام را یلا داتا کو انگریزانی گلامیہ کا نگاہ خوستان